سلام و درود به همه هموطنان و برادرایی که این حال مرا میبینن نشون میکنن. راستی خیلی آدم برای من نوشتگی است در فیسبوک، در مسنج. همین نوارا حتما به همه تقسیم کنید تا که برای مردم ببینن. خیلی بسیار انسان می نوشتن که نوشتن اکا یک کمک اروپا رویم، اکا یک کمک اروپا رویم. مثلا خیلی بگم چه خیلی رویم اروپا گفته. بسیار سوالا میتن هموطنای عزیزی ما برای ما مثال گیم بسیاری بدم نه هست، بعضی هست، بعضی ویدیو را شیدگی بد. من هم دیگه میگفتم که نمیدونم و یعنی بسیار انسانو برای قاچاق میخواهم بیاین، یعنی گرانیسه را شکسته، گذشته، قانون جرا ویران کرده میخواهند با اروپا داخل شوند. ببینید اروپا همو چیزی مهاجرتی، یعنی که یک چند چیز داره، چند بگیم که اروینی همون مهاجرتی داره. یکی سیاسی هست، دیم دینی هست بگیم و بگیم قومی هست، بگیم ناسیونال پرابلم خاطی اما خیلی بگیم یک چند چیزی مهاجرتی اکونومیکی هست. مثال گیریم اکونومیکی قبول کردن خیلی است، اما از همه روی آسان هست برای اومدن در اروپا، یگان مشکلی نداره برای اومدن اروپا. بسیار کشورهایی هستند که در اروپا برای او شخصا ویزا نمیتن، یعنی قین ترین ویزا را اونا میگیرن اروپا، مثلا پاکستان، هندستان، یعنی این دولت هایی هست که در اروپا بسیار ویزا گیریشون مشکل هست. امریکا و اروپای دولت ها بسیار ویزا گیری مشکل دارن، اما به نهایت زیاد هستند در اروپا. مثال گیریم از مردم هندوستان، یک چند دوستای هندوستانی و پاکستانی هم دارم، همراهشون صحبت میکنم. سن سالشون کلان هم هست، گویم خیلی خوب هم نیست، 40 ساله، 45 ساله، 47 ساله، بعضیش 55 ساله. مثلا هم خانه‌شون دو پیشتاشون من میرم بعضن وقتا شناسا هست و بگیم که سن سالشون کلان است، یعنی کدام طریق و میتونن ویزا بگیرن بیاین اروپا. یعنی شما هم میتونید با کدام طریق ویزا بگیرین اروپا بیاین. چه میگی من دا نوشتن چخل رویم چیکار کنیم اکا چخل کنیم. ببینید مردم پاکستان، مردم هندوستان основной студентский ویزا قطعی میاین، یعنی فرق نداره لوبوی کالجی پسترینی اروپا باشه، قیمت نباشه، ارزان باشه، سالانه مثال دگوارش 700 800 دلار 600 دلار باشه، 1000 دلار باشه، 800 دلار باشه، یعنی شما داکومنتاتون میسپارین شما از اینجا بگیم که چیکار میکنین، یعنی ویزا میگیرین، ویزا استودنتی. بسیار مردم هندوستان و پاکستان عیناً به نام ویزا میآیند، چی سن سالش کلان باشه چی خرد باشه، همه اینو یعنی میکوان اینترنت هم میشینن داکومنتاشون جمع میکنن، تیار میکنن در همون یونیورسیته یا اینستیتوت یا کالج، همه پسترین چیزی که باشه فرق نداره میسپرن و در اونجا داخل میشون، برای که خیلی جای پست ده مردم اروپا چون کمتر میخونن و خیلی جا هم باید آدم در کار است، استودنت در کار است. این آدم چیکار میکنن؟ اینا میسپرن، استودنت چیاشون قبول میشوه، میبروه میرون ویزا را میگیرن 3 سال. مثال گیریم دوام خوندن 3 سال برای او همچون خوندن استودنت ویزا میتن. وقتی که اومدی اینجا مثال سحر میره درست هم صاحب یک ابرزوانی دیگر هم میشه. دویمین چیزی که بعد یابد میبروی بگه گفتی همون گپا چی تاکسی باشه چی دستاف که اوقات باشه، بگیم اگه استرویکا مثال این کار استرویکا بگیم که باید ایسا هر تو بگه روی، اما مردم هندوستان پاکستان بگیم که عیناً همین کارو قطعی مشغول هستن، یا که یگان آشخانه یگان جدا کار دا میدروین، بعدی درساشون سحر میرون درس، بعدی درس میان میرون کار میکنن. شما هم پول کار میکنین، هم پولی اینجا مثال سالانه ما 700 800 دلار تونه میتونن سپارین، هم بخونین، هم صاحب یک کاغذ یک دیپلم دیگه شین، هم کم ترک شهرناکیتون خوب میشوه، هم مبلغ کار میکنین، هم یگان پرابلم های میلیسه یگان چیز ندارین. دیمین چیزی که چی است، استودنت در اینجا نالوگ نمیسپاره، یعنی که کم میسپاره، کمترین. بعد برای استودنت در اینجا در لوبوی جای کرده بگیم که چیکار میکنن، یعنی قبول میکنن از امو مکتب ها برای استودنت ها. وقتی کانیکول دیگر وقت شما کانیکول دارین، شما میتونین کانیکول دا نرین وطن، بیستین کار کنین. مثال گیریم
در 3 سال شما уже میتونین که هم образование بگیرین، یک майдака کم باشه، هم یگان سم پول کار کنین، هم راه روی اروپا را میدونین، کوچه را میدونین، کارتا پا بدیانه که شما میتونین بعد در یگان جو آخری دیپلماتون را گرفتن دا مثلا هم کاغذاتون را که گرفتین یگان جو دا контракти کار میکنین، уже شناس фирма завод یگان جو پیدا میکنین، договори کار میکنین сразу قطعی وقتی گرفتین کو شما دا یعنی که умова злицения هست، умова праца میگن در پولشا. یعنی این دو تا چیز است، умова злицения і ساعتکی است، چند ساعت خودت خواهی کار میکنی، در این چیزی بگیم که 50% است، یعنی این چیز دا موندنتون کم است شانس. یعنی умова праца، یعنی умова праца شما یعنی شما договори کاری داره، میتونین با договори کاری کارتا کنین 3 ساله بگیم کارتا و با اون کارتا بتونین که در این وطن در این اروپا بگیم که کار کنین، یعنی رزق روزی زندگیتون بیاورین. از همه کاری بگیم که لیگال نه آسان ترین می اومدگی کارتون چه که او میرین $1000 در پاسردینگ میتین، $500 دیگر در او میتین، $2000 برای ویزا میتین، این قدر داوداو میکنین که همون را نیمی پولش ده شما میتونین که بگیم خطونه بسپرین در یگان چیز دانشگاه. سیمین چیزی خوبی این آمدن شما چی میشود؟ گفتم که اول образование میگیره، یعنی آمدن توند اولا. سیمین چیزی که است هر یک بگیم که خیلی اینستیتوت انیورسیته و غیره جایهایی که بگیم پسترین کالج ها هم باشه خوابگاه داره، یعنی برای شما автомати خوابگاه و پراپیسکای شما در خوابگاه تامین می شود. شما میتونین روزانه درس بخونین، بگه بگیم که ببرویم به حضور مثلا ساعت 4 روز تا ساعت 10 شب 11 شب کار کنین، تا ساعت 10 11 شب روزانه بگیم که $50 $40 $50 روزانه کار میکنین. اگر که سحر درس روین بعدی درس بیاین کار کنین، $30 $40 $50 روزانه کار میکنین. اگر خیلی $30 هم اگر کار کنین در روز $300 $900 ماهانه کار میکنین شما، پلوس خونه تون است، یعنی که اون آبشیشی در زندگی میکنین، یعنی خوابگاه تون است، یعنی جای خوابتون اکانوم میشود، کوارتیرا دواداو سنیمات کردن پاروپر این چیزا نمیشود. شما میتونید که با این طریق آسان ترین طریق شما واردی اروپا شین، واردی خاک اروپا. مهم نیست این پولشا باشه، مهم شما بکویم ایتالیا، اسپانیا، فرق نداره کدام دولت اروپایی باشه، اینترنت قطعی بکویم، کالج مثال چی اگراری باشه، چی نمیدونم زمین کاری باشه، چی خریدوزا کنی باشه، چی لوبوی تخصص باشه، نیمت значение شما آینده داو کار میکنین نمیکنین این فرق نداره، اما این فرصت برای آمدن شما در اروپا میشود. نه که اولین چیزی که کالج پسترین شما 3 سال میخونین، یعنی شما автомати 3 سال اجازه در اروپا بدن با طریق همون کالجتون، کالج پسترین شما میتونین که دسترس کنین. یعنی دوستای عزیزم این بود برای شما، نمیدونم خبر خوب بود خبر گنده بود نمیدونم، و چه میکی خطونا لیگال میکنین، چه میکی میرین در پیش یک بگیم یک آفیسی که تشکیل شده است شما را کار میاره، مردی کاری پریموی میگیره میارن اینجا، بگیم یک غلامی اون میشین، چند قدر پولتون میگیره، چند قدر پول باید در شاتت باشه، یعنی که یک قیامت گمرای داره، همه این گمرای شما میگذارین، از همه گمرای کو 30 تا گمرای یک گمرای داکومنت تاب تیار میکنین، میدروین اینترنت دا میشینین، کم ترک زبان انگلیسی را گفت که هم گپو 2 ماه 3 ماه خطون آقا میتین زبان انگلیسی را همه حدی اقل کو مایت ویا پانیمایت میکنین کو انگلیسی را حدی اقل شا میزنین میسپورین در لبوی کالج، تمام داکومنتاتون را جمع میکنین، اتستاتتون را جمع میکنین، 3 سالتون وابسته فرق نداره، تا 18 ساله 19 ساله 40 ساله 50 ساله 55 ساله نیمت значение است. عادی ترین چیز شما میتونین از همون کالج تاجیکستان اول با زودتر بیاین. ای کالج تاجیکستان میتونین $500 ده یک بگیم که لبوی کالج نمیت متالورژی است، تکنولوژی است، یک چیز است، یگان کاغذ بگیرین هم تاجیکستان که شما اونجا خوندین
Это самое главное. И шумо продолжать кардани астен аму тахассустона, яъне бозам қавитар кардани астен, метавонен любой ҷода биспорен Аврупода ва ба сари баланд ба самолёт меоян, рост мерен адрес коллеж. Коллеж барои шумо обшижитона таъмин мекунад, коллеж барои шумо ҳама чизтона таъмин мекунад. Фақат аввали омадантонда кисатонда бояд як $1,000-1,500 пул боша, барое ки шумо аввал меоян, бояд 3-4 моҳ гуфти ҳамун гапо бояд бихӯрен, бигарден, бидонен, кор биёвен ва якдигаритона дастгирӣ кунен. Агар ки кадоме ки дар Полша бошен, биёен бо то қадри имкон боз манам ягон раҳро дастгирӣ мекунам, то ки бигем ягон биҷинбем, бо зиндагитона аиҷа биёбем. Не ки осонтарин меомадаги чиз беғаму ғусса, бе проблема, бе ҷанҷол, бе мардикорӣ, бе шпаклёвка, бе стройка меомадаги роҳ барои мардами тоҷики мо, яъне студент шида омадан дар Аврупо. ҳамватанои азизам, намедонам барои шумо полезна буд, не полезна буди совети ман мегӯм ку қиинтарин ҷое ки виза мегира Ҳиндистону Покистон аст, аммо бисёртарин инсон аз Покистона Ҳиндустон дар Аврупо аст. Барои чӣ? Барои он ки ҳамаи ҳамун студент аст. ҳамаш ягонташа ман надидам ки покистонӣ ё ҳиндустонӣ ҷо омадагӣ боша, студент набоша, ҳамхел визаи корӣ ё стройка да кор карданӣ омада боша. Барои ӯ визаи корӣ намета дар иҷа. Осонтарин виза визаи бигем ки донишҷӯ, яъне ира ҳеҷ ка ягон давлат ягон ҷо шуморо манъ карда наметавонад. Агар шумо Америка ҳам рафтанӣ бошен, оддитарин коллеҷда, пасттарин коллеҷе ки арзишаш намедонам солонаш $1,000 боша, $1,500 боша, шумо аз ӯ пул натарсен. Аввалин стартша пайдо кунен, дальшиша шумо дар уҷа кор мекунен ку да як ҳафта ӯ пула пайдо мекунен, як сола контрактотона ки биспорен. Да як моҳ пайдо мекунен ки як сола контрактотона биспорен. 11 моҳи дига ҳам мехонен, ҳам илм мегирен, ҳам соҳиби илм мешен, ҳам соҳиби пул мешен, ҳам соҳиби ҷои кор мешен ва боқи оянда баъд худтона ҳамҷа укрепит мекунен. Да яъне знани пайдо мекунен, минтақара медонен, шаҳра медонен, кора медонен, раҳи кора медонен. Не ки як хоҳиши дигар дар охир барои шумо кардани ҳастам, ҳама вақт якдигаритона падешка кунед. Фаҳмиден? Любой проблема боша ку внутри гуфти ҳамун бек сабур ку ҳал кунед. Яъне байни худотонда берун наброрен. Пеши ягон кидаку камбудитона нагед. Фаҳмиден? И муҳимтарин чиз барои мардуми Тоҷикистон мешавад ки барое ки пеши як кас да проблемата гуфти ку уже ӯ мега значит ини то дамай. Проблема дори оз такак алоҳида бишӣ, қатъи худ 4 нафар бишӣ, ҳамҷа проблемаро ҳал ки точкамон ҳалам нашава, ҳалш ки кадомит гунаҳгорен якдигаритона бибахшен, ӯ сиру савдотона ку аз анаму дурун берун наброрен. Ин муҳимтарин чиз барои ояндаи шумо ҳаст. Барои ояндатон ин муҳимтарин чиз аст. ҳар ҷойда бошен, Тоҷикистон мерен, аттестатотона мегирен, документотона мегирен, ҳамаша ҷамъ мекунен. Гуфти ҳамун гапо 30 солтон гуфта истодам. Фарқ надорад 30 солаи, 40 солаи, 50 солаи, не имеет значения аст. Мекови коллеҷ, любой коллеҷ даку документота через интернет, гуфти ҳамун гапо меспорӣ. Манам ина як кӯшиш мекунам то Полшаро як бифаҳмам кадом коллеҷода бигем ки ҳам хеле коллеҷода студент қабул мекунанд. Агар ки имкон боша, дар дунё ҳам ҳамун тағабозӣ ҳаст, дар тамоми дунёи тағабозӣ ҳаст. яъне ки тага дорӣ, корут зуд буд мешавад. Манам мефаҳмам, агар ягон тага пайдо кардем, мегӯм ки аз Тоҷикистон студент қабул кунем. Ман миёнаравӣ мекунам, то ки бигем ки ҳамуро ягон сайтша ягон чиша монам ва ҳамун қатъи бибироен, бигем оке кунам документотона биёед. И оддитарин омадан аст, осонтарин омадан аст ва легально омадан аст ва муддати 3 сол баъд аз дохил шидани шумо ягон инсон шумода ҳаққи питин кардан надорад, барое ки шумо уже автоматик студентский виза мегирен 3 сола. 3 сол ҳам коллеҷда ҳам мехонен, ҳам бигем саҳар мерен дар то соати 4, баъди соати 4 меен як чоя мезанен, соати 5 да гуфти як каскотона мепӯшен, мебироен дар кӯча, гуфти ҳамун гапо як нами Uber регистратсия мекунӣ ё ки Bolt ё дигар чиз, авқот кашидани авқот дар ресторано ҳами шингас ям велосипеда мегирӣ ку да як рӯз гуфти ҳамун гапо $50 кор мекунӣ то соатҳои 10. Соати 10 да меравӣ, почота мешӯй,
یا ایشا میکنی چشا میکنی الله میکنی سهار درس میره با ساعت 5 هم خیلی دوام میدی کارت هم پول کار میکنی هم صاحب دیپلم میشه هم وطنم اینایی بود راهی اومدن در اروپا دیگر راهی دیگه شما برای شما پیشنهاد نمیکنم دیگر راهش بگیم پرابلماتیک نمیای کارت کدا نمیتونی ترکی داتت میکنن پول نداری عذاب میکشی هاستل دا میرای خواب میرای بامجات نیکودا نو کاروچی говорят پرابلم بالای پرابلم میشه و اروپا دا اولین چیز مهمترین حجت است یعنی این راهی که ما برای شما پیشنهاد کردم شما автомати легальный حجت خطی میارید любой شما میتونین بعد دوام بدید دانشتون بعد میتونین زاوشنیش کنین در جای سال خوندن بعد زاوشنیش میکنین با یگان کار دیگه باز همون فینتایی گفت که هم گپو universitet مکتب خودش هست فینتاش که زاوشنی کنی مثال 40 روز بخونی دیگه روز برای کار کنی در سال دو بار برای 40 روزی یا 60 روزی بخونی دیگه روز برای کار کنی فینت پینتی خیلی چادر هموطنی عزیز خدای نگهبان تماشا اگر پالز نشیده باشه اگر اینفورماسیون ما برای شما ادوشی شده باشه یعنی که اگر راه روش پیدا کنین همین راه قطعی کدامت بتونین اومده دیگر انسانو دام کمک کنین همین راه قطعی لگال نه هموطنای ما بیاین اروپا با سر بلند بیان کار کنن زندگیشون ببینن ما خیلی خرسند هستیم برای ما دا پولم در کار نیست یگان چیز دیگه هم در کار نیست هموطنای عزیز و ما موبایل درون درآمدن هم شوم میبینم لیکن تا قدر امکان کوشش میکنم یک یاردم یک خدمت به هموطنامون شود خب دوستای عزیزم من خارج میشم از بگیم از کانال شما میتونین فکر نظرتون زیر کامنت بنویسین حتما نمی ویدیو را کو لوبوی سایتی که دارین تقسیم کنین هموطنای ما میخوان اروپا بیان نروان در تای نو ارگانیزاسیونی که بگیم برای را ویزا میکنن در تای روان بشینن اکاما ویزا کما $1000 ویزا کپته $2000 بده $4000 بده داو که $5000 کردیت بگی تاری کار نکنن عادی ترین یا مدام подготовка کنین خطونا همین سیزونی استودنتی میشه این حالی میسپوریدن اگر این ای چیزا را حالی نه پاتوک دا با چقدر دیگه میآین از هندوستان و پاکستان بگیم این سال که نشید توقت کنین подготовить کنین خطونا چه هم تا داری ارگانیزاسیون و دیگر بگیم که شما را میورد اوجا گشتن подготовка کنین خطونا یک سال تو این سال خطونا подготовка کنین بکوین اونیورسیته را آیوزی سر میشوه بگیم تو سال آینده را بهترین است خدا نگهبانتون باشه اگر پالیز نباشه خیرسنده سلامت سربلند باشه